آپ کی منتھلی انکم کتنی ہے؟ پیار۔ نیکسٹ کمنٹ ہے مجید خان مزار، کمنٹ ہے ویور ملک شیان، کمنٹ ہے جمیل جان میر، کمنٹ ہے محمد اسحاق دا۔ نیکسٹ کمنٹ آیا پیا عقیل خان بھائی، کمنٹ ہے شعیب خان دا، کمنٹ آیا پیا ہے بھائی اللہ رکھے دا۔ نیکسٹ کمنٹ ہے نادر خان دا، آیا پیا بلو چایل دا، کمنٹ آیا پیا بھائی ایم رمضان، نیکسٹ کمنٹ آیا پیا ملک طارق دا۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بختل تے اڄ دا نواں تے مزیدار جیہا کیو این اے ولاگ کریندے ہیں شروع۔ کافی سارے دوستاں دے کیو این اے ویڈیو دے متعلق سوال آئے پئے، انہاں دا ساراں دا جواب ݙیوݨ والا، کیونکہ میں فیس بک پیج تے ہی پوسٹ لا ݙتی ہے، یوٹیوب چینل تے ہی پوسٹ لا ݙتی ہے۔ جیڑھے جیڑھے دوستاں اس پوسٹ تلے کمنٹ کیتے، انہاں دے اڄ ساراں دے جواب ݙیوݨ والا۔ سارے دوستاں کوں لو you, comment کرݨ دا شکریہ۔ پہلا پہلا کمنٹ ہے جمیل جان، محنت کرتے رہو، ضرور کامیاب ہوگے۔ اللہ پاک جمیل بھائی تہاکوں خوش رکھے، وسدے رہو، انشاءاللہ تہاݙا بھرا وی ہک ݙینہہ ضرور کامیاب تھیسی۔ کمنٹ ہے ویور ملک شیان نذیر، آپ کس علاقے سے ہو؟ بھائی جان، میں ضلع بکھر توں ہاں تے مسلم کوٹ دے علاقے دے ہاں۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، وسدے رکھے، ہسدا رکھے، کمنٹ کرݨ دا شکریہ۔ نیکسٹ کمنٹ ہے جمیل جان دا، آپ کی منتھلی انکم کتنی ہے؟ پیارے بھائی، حالے توݨی تاں منتھلی انکم آئی کونی، نہ فیس بک پیج توں آئی ہے، نہ یوٹیوب توں آئی ہے، نہ ٹک ٹاک توں آئی ہے۔ جیلے ہی آئی انشاءاللہ سارے ویوراں نال ضرور شیئر کریساں۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، لو you. اللہ پاک تہاکوں ہسدا وسدا رکھے۔ تہاݙے کافی سارے کمنٹ آئے پئے ہن، چار پنج، سارے کمنٹاں دا جواب آ ڳئے۔ لو you بھرا۔ نیکسٹ کمنٹ آیا پیا عقیل خان، بھائی آپ کی شادی کو کتنے سال ہو گئے ہیں؟ بھائی جان، حالے میری شادی کوں ݙو ترائے مہینے تھی ڳئے تے تساں سالاں تے لڳے ڳئے وے، اللہ پاک تہاکوں خوش رکھے۔ حالے ݙو ترائے مہینے تھئے نے، ایݙے سال کونی تھئے۔ کمنٹ ہے شعیب خان دا، آپ نے شادی لو میرج کی ہے یا ارینج میرج؟ پیارے بھائی، میری شادی لو میرج ہے، اللہ پاک تہاکوں خوش رکھے، ہسدے وسدے رہو۔ میری شادی جیڑھی تھئی ہے، او لو میرج ہی ہے۔ تہاݙے کمنٹ کرݨ دا شکریہ، دل توں لو you. پیا ہے بھائی اللہ رکھے دا، آپ کی بیوی خسرہ ہے؟ سچ بتانا، لازمی جواب دینا، تمیز کے ساتھ جواب دینا ضرور۔ بھائی جان، تمیز دے دائرے تساں کمنٹ کرݨا ہے۔ ہݨ تساں آپ اگر سمجھدار ہیوے، میں تہاکوں جواب نہ ݙیندا۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، کیونکہ اے تساں ویڈیو ݙیہدے ہیوے، وت وی تہاکوں دل توں لو you. تساں جیہو جیہا کمنٹ کریندے وے، میݙے واسطے تساں میݙے بھرا ہیوے۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، لو you تھی ڳیا۔ نیکسٹ کمنٹ ہے نادر خان دا، السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ وعلیکم السلام بھائی جان، اللہ پاک دا شکر ہے، اللہ پاک تہاکوں خوش رکھے، ہسدا وسدا رکھے، لو you. Comment پڑھدے ہیں۔ نیکسٹ کمنٹ آیا پیا بلو چایل دا، بھائی جان میں آپ سے ملنا چاہتا ہوں۔ بھائی جان تابعدار، جیلے آؤ، تہاݙے واسطے ہی ودے ہیں، تہاݙے واسطے تہاݙیاں نوکریاں کروں، جیلے آؤ تابعدار، اس ویلے بھائی نال ملسوں انشاءاللہ، ویڈیو بݨیسوں۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، لو you. Comment آیا پیا بھائی ایم رمضان دا، بھائی آپ اپنے چینل پر محنت کرو، اللہ پاک آپ کو کامیاب کرے گا۔ بھائی جان اللہ پاک تہاکوں خوش رکھے، کمنٹ کرݨ دا شکریہ۔ بھرا ݙیکھو کتنا اچھا کمنٹ کیتا، دل وی خوش تھی ڳئے۔ یار کافی سارے دوست ہن جیڑھے محبت کریندن تے کافی سارے دوست ہن جیڑھے نفرت کریندن۔ سارے دوستاں کوں اللہ پاک خوش رکھے، میری دعا ہے۔ لو you بھائیا، اللہ پاک انشاءاللہ ضرور کامیابی ݙیسی۔ تہاݙیاں محبتاں دے صدقے ایویں سپورٹ کریندے رہو، انشاءاللہ جلد از جلد میں ہک ݙینہہ ٻہوں وݙا یوٹیوبر بݨساں تہاݙی سپورٹ نال۔ اللہ پاک تہاکوں خوش رکھے، ہسدا وسدا رکھے۔ نیکسٹ کمنٹ آیا پیا ملک طارق دا، بھائی جان ویڈیو کے علاوہ کیا کام کرتے ہو؟ بھائی جان ویڈیو تے علاوہ اپݨے گھر ہی رہنے، ہک ماشاءاللہ شاپ ہے چھوٹی جیہی، اوہیں تے ورک کریندے پئے، اوہیں دا ہی کم کریندے ہیں۔ ماشاءاللہ اللہ پاک تہاکوں خوش رکھے، کمنٹ کرݨ دا شکریہ، لو you. ساݙے کول ݙیہدے پئے وے کݨکاں وی تیار تھی ڳئین۔ تہاݙے کیڑھے کیڑھے علاقے دے وچ گندم دی فصل دی کٹائی شروع تھی ڳئی؟ کمنٹ وچ لازمی ݙسیسو۔ ساݙے کول چھولاں دی کٹائی شروع تھی ڳئی اور گندم دی جیڑھی کٹائی ہے او حالے شروع کونی تھی ڳئی۔ Love you. Viewer سارے بھراواں دے کمنٹ پڑھ گھدن، کہیں بھرا دا اگر کمنٹ رہ ڳئے تاں دل توں معذرت۔ اگر کہیں دوست اچھے کمنٹ کیتن، برے کمنٹ کیتن، اللہ پاک انہاں کوں خوش رکھے۔ دل توں لو you. ایویں بھرا کوں محبتاں ݙکھائی رہو، ایویں ہی تہاکوں مزیدار انٹرٹینمنٹ والے ولاگ ملسن رہندے۔ اللہ حافظ، لو you. کیونکہ کافی ݙیہاڑے تھی ڳئے میں پوسٹ لائی ہوئی تے چار پنج ݙیہاڑاں بعد ہی کیو این اے ویڈیو بݨائی ہے۔ میں آکھیا کافی سارے دوستاں کوں میری کیو این اے ویڈیو دا انتظار ہوسی، تاں مارے میں جلدی جلدی ویڈیو شوٹ کری ہے۔ لو you, اللہ پاک تہاکوں خوش رکھے۔